کرے نبی طور سفر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کرے نبی طور سفر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر روانہ شام نہ ہو رک سفر دغار نہ ہو رک روانہ شام نہ ہو رک سفر دغار نہ ہو رک روانہ شام نہ ہو رک سفر دغار نہ ہو رک روانہ شام نہ ہو رک سفر دغار نہ ہو رک و کفر تم تو خبر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کرے نبی طور سفر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر فدا کی جان مالک النبی نہ حکمت و رات فدا کی جان مالک النبی نہ حکمت و رات فدا کی جان مالک النبی نہ حکمت و رات فدا کی جان مالک النبی نہ حکمت و رات احد مرے کیا بدر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کرے نبی طور سفر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر وفا نہ پے کرے ہوں رکھ صداقت پنی کے آس وفا نہ پے کرے ہوں رکھ صداقت پنی کے آس وفا نہ پے کرے ہوں رکھ صداقت پنی کے آس وفا نہ پے کرے ہوں رکھ صداقت پنی کے آس نشان تسننے کسر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کرے نبی طور سفر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر خلیفہ اولین ناپنا فخر کے ننن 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 نناک جانو او جغر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کرے نبی طور سفر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر سفر تغار سورنا نبی نہ اس او گرا سفر تغار سورنا نبی نہ اس او گرا سفر تغار سورنا
غرا سفر ٹغار سورنا نبینا اسو غرا کہ دشمنانو بے خبر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کرے نبی طور سفر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر زیان شاعری ارے کہ صد خطی امونے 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 کہ لفظ لفظتی اثر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کہ لفظ لفظتی اثر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کرے نبی طور سفر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کرے نبی طور سفر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر کہ عائشہ نہ او پدر ابو بکر